Bonjour les filles, bonjour les sœurettes, salam alaikum les bnat, salam alaikum les ummahat, Inch'Allah تكونوا كامل bien et en bonne santé. Pour réaliser un gâteau aux pommes trop bon, trop gourmand, il faut bien suivre la recette de A à Z les filles. Comme vous voyez là, j'ai 2 pommes jaunes, soit pommes jaunes, soit rouges, soit vertes, comme vous voulez les filles. J'ai un sachet de levure chimique, وحدة خمارة, un vanille, وحدة la vanille, عندي هنايا 150 غرام دو فارين غربلوها يا البنات 150 غرام فرينة عندي هنايا 130 غرام دو سكر 130 غرام تاع سكر سنيدة او عندي هنايا كون فو فوايي جي 125 مل دو لي 125 مليلتر تاع الحليب وعندي نص كاس تاع زيت ان دومي فير دو ويل دو tournesol bien sûr et 2 œufs زوج بيضات sans oublier bien sûr un petit peu de sel voilà هادو هما لي زانغريديون يا البنات باش نحضروا الكاطو تاع التفاح يجي حلو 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 وشباب تبعوا لا روسيت من الاول. Voilà les filles, nous on a besoin maintenant d'un petit saladier avec un fouet bien sûr. نجيبوا واحد الغطار يكون شويه غامق ومعاه الفوي نتاعو. Voilà, هنايا راح نخلطوا كامل les ingrédients. On va mélanger tous les ingrédients secs. La farine, le sucre, la levure chimique, la vanille et un petit peu de sel, bien sûr. Et on mélange d'abord ça. Comme vous voyez là, j'ai la levure chimique, 10 grammes. On va ajouter bien sûr la vanille. Si vous voulez bien sûr les filles, vous pouvez ajouter un petit peu de citron, zeste de citron, comme vous voulez les filles. Ça donne un petit peu de goût du citron aussi. Un petit peu de sel et on va mélanger d'abord ça. نخلطوا هذا الاول ومن بعد نبقاو نزيدوا المواد اللي بقاو لنا نزيدوا حاجه بحاجه. On va ajouter les 2 œufs, نزيدوا البيض. يعني هذا الجاتو قادر يديروه اي واحد في الدار يديروا. هاد المقادير سهلين موجودين في كل بيت et surtout pour les mamans اللي عندهم اللي عندهم des enfants في الدار صغيورين يحبوا même للضياف même pour un petit café un petit thé. Voilà, vous pouvez le préparer, c'est vite fait, il prend pas beaucoup de temps, c'est vraiment en tout c'est 30 minutes. Voilà, c'est vraiment il n'y a pas beaucoup de temps et on le prépare vite fait, bien fait et c'est très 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 bon. Là maintenant on va ajouter du lait et l'huile. راح نزيدو الزيت ونزيدو الحليب يا البنات ونخلطو كامل هاد المقادير وراح يعطينا un liquide. Voilà, comme vous voyez là les filles, j'ai un liquide et on va laisser cette préparation à part. On va pas la mettre directement au moule, on les laisse à part un petit peu. Voilà le temps qu'on va peler les pommes. نديروا هذا التحضير على جنب يا البنات وراح نقطعوا الآن التفاح نتاعنا. فوالا البنات حضرنا هذا راح نقطعوا الآن التفاح. Là maintenant les filles, on va peler les pommes et on va couper les pommes en quartiers, des gros quartiers. راح نقطعوا التفاح نحيو القشرة بطبيعة الحال ونحيو كامل هذاك اللي الداخل يعني هذوك البذور نتاع التفاح اللي لداخل نحيوه ونقطعوا التفاح نتاعنا مربعات تكون شويه كبيره. يعني يمكن ما حبيتوها البنات تحبوا تقطعوه مربعات تحبوا تقطعوه يعني بالطول كيما اللي حبيتو نتوما ديروه. وبهذه المناسبه ما نقولكوش ماشي غير بالتفاح يجي هذا الكاطو, تنجموا ديروه بالتفاح تنجموا ديروه gâteau banane, gâteau pomme, gâteau figue, comme vous voulez. Il y a tous les fruits
qui va avec. Franchement, c'est très très bon. Mais avec les pommes, c'est un goût spécial et c'est très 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 délicieux. فوالا لي في كما راكم تشوفوا في الفيديو راح نقطع التفاح نتاعي مربعات تكون شويه كبيره. يجيوك ضياف يجيو des invités comme ça, franchement vous le préparez vite fait et c'est très très bon. سييوه يا البنات سييوه يا لي مامون franchement pour vos enfants سييو ما عندكم ما خسرتوا. ما تنساوش تبارطاجيو الفيديو البنات بارطاجيو le vidéo et n'oubliez pas de laisser un commentaire ou un j'aime comme vous voulez البنات ما نفرصيش عليكم. فوالا البنات كما قطعنا دروك هادو راح نقطع الثانيه. الان راح نجيب المول نتاعي درت فيه شويه نتاع الزبده وما تنساوش ترشوا عليه شويه نتاع الفارينه يا البنات. الا ما عندكمش الزبده ديروا الزيت شويه بالزيت وشويه تاع الفارينه. Si vous avez un moule en silicone, c'est mieux les filles, hein? Mais voilà, j'ai ça va. Là, je verse toute la préparation, la première préparation dans le moule, comme vous voyez. راح نحط كامل هذيك اللي وجدتها نديرها في المول نتاعي. فوالا البنات درتها في المول درت كامل هذاك لو ليكيد في المول. راح نزيد عليها ونحط لي مورسو بوم دودون. يعني حاولوا انكم تسدفوا لي بوم تاعكم ديروهم بالمعقول يعني تفنوا شويه في في تحضير هذا الكاطو تفنوا. حاولوا انكم توزعوا بارتو ديروا بارتو لي بوم يجي واعر هذا الكاطو والله غير يجي هايل الدراري الصغار يحبوه. من بعد ما ندير كامل لي بوم نتاعي في المول مع هاد يعني هاد لو ليكيد اللي درتو تاع الكاطو راح نرشو بشويه تاع القرفه يجي توب يجي واحد لو غو تاع القرفه واو يعني يجي بزاف شباب. ديروا عليه شويه تاع القرفه فوالا سور لي بوم. دوك تشوفوا في الفيديو نزيد عليه شويه تاع القرفه يعني ندردر عليه واحد شويه برك يعطي هذاك لو غو تاع القرفه واحد الرائحه روعه. يعني راح نديرو هاد الشيء كامل نديروه في الفور مده 25 دقيقه 25 مينوت با بلوس. يعني من 20 حتى 25 مينوت 25 مينوت نديروه في الفور نتاعنا نخليوه يطيب. لما يطيب راح هنايا في هاد لو مومون اللي هو يطيب نحضر واحد اون كريم. جو في بريباري اون كريم كيما راكم تشوفوا هنايا درت 24 مي سي 25 مينوت. راح نحضروا لا كريم on a besoin de 80 غرام دو بور فوندو 80 غرام زبده دائبه. نزيدوا عليها 100 غرام نتاع السكر 100 غرام دو سكر voilà 100 غرام دو سكر. نزيدوا عليها كما قلت لكم شويه نتاع القرفه ولا ما عندكمش القرفه ديروا زاز دو سيترون ولا لافاني ولا لافاني ونزيدوا حبه بيض. راح نخلط هاد لا كريم نخلطها مليح لو طون كو الغاتو نتاعي راهو يطيب. لما نخرجوا من الفور ديريكتومون نزيد عليه هاد لا كريم. on laisse la crème à part le temps que notre gâteau il est en train de cuire pendant 25 minutes et dès que je le sors du four et ben je vais ajouter cette crème sur mon gâteau et après je vais le retourner au four pendant 10 minutes. فوالا كيما اللي راكم تشوفوا البنات راه خرج الكاطو تاعي راه طايب الحمد لله طاب كيما اللي راكم تشوفوا.
Je vais ajouter bien sûr la crème que j'ai préparée. Voilà. En fait, j'ai fait cette crème pour faire dorer mon gâteau. Ce sera doré. يعني ذهبي. يجي ذهبي. يجي واحد ذهبي. فوالا دوك تشوفوا النتيجة. يجي ذهبي من الفوق وهذيك الزبدة كامل تذوب عليه ويجي موالو. en fait un moelleux un gâteau moelleux. يعني يجي هش ما يجيش قاصح. يجي هش يعني لما تقطعي القطعة في ساعة تقطع لك ويجي شباب بزاف. والله سيوها جربوها يا البنات جربوها ويجيكم قاطو الشباب ما تحشموش به والله ما تحشموا به يجي شباب بزاف. قلت لكم كما قلت لكم عوضوا التفاح باللنجاز عوضوا التفاح بالفيق بالتين عوضوه بالبنان كما حبيتوا نتوما ولكن انا جربته بالتفاح يجي واعر بزاف. فوالا البنات تجي روعه روعه روعه. تنجموا تدردروا عليه مام يعني الجوز ولا اللوز ولا الكاوكاو تو بتي بو با ترو يعني اللي حب يزيد يزوقه يعني تفنوا في الكاطو تاعكم عن بزاف تزيدوا عليه بزاف صوالح. كيما راكم تشوفوا رديتو الفور ونخليه 15 مينوت 10 15 مينوت 10 الى 15 دقيقه غير قد اللي يولي لي ذهبي ونخرجوا. فوالا البنات كيما اللي راكم تشوفوا الكاطو تاعي راهو ذهبي كيما اللي قلت لكم دوغي il est vraiment doré et très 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 bon. والله طاب روعه روعه روعه. زدت عليه شويه تاع السكر غلاس un tout petit peu de sucre glace juste pour décorer un petit peu. sinon كيما قلت لكم ديروا عليه الجوز ولا اللوز ولا نيمبورت. فوالا وراح نقطعوا واحد القطعه صغيره وتشوفوا يا انه ذهبي ذهبي من الفوق حتى للتحت يعني روعه وهش يعني في الساعه يتقطع ماشي ما يكون ما راهش ناشف. ان فيت لو غاتو هذا ما راهش ناشف بهذيك لا كريم اللي زدتها ما نشفش ما جاش ناشف جا فريمون اون بونج. والله العظيم جربوه تشوفوا. وراح تشوفوا لي مورسو تاع لي بوم. Voilà les filles, comme vous voyez là, il y a un petit morceau de pomme partout. C'est très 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 bon et doré les filles, doré. هذا توجدوه للضياف ما تحشموش به. فوالا البنات راح نقسموا واحد القطعه صغيره un petit morceau pour voir ça donne quoi. اي فوالا البنات غوغاردي لا التحت تاني راهو دوغي يعني روعه. والقطعه نتاع التفاح جا شباب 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 ميم لو غو سي تري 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 بون rien à dire très très bon délicieux والله العظيم délicieux. باش راني ندير هكذا لي غاتو لي بتي غاتو فريمون سي تري تري بون. فوالا البنات ما تنساوش تابوني وما تنساوش ديروا جيم ما تنساوش تخليو لي كومونتير تاعكم وان شاء الله نتلاقاو في ساعه اخرى ان شاء الله. فوالا لي في والله يا البنات جا روعه. كما قلت لكم ما تنساوش تابونيو وما تنساوش تبارطاجيو لو فيديو الا عجبكم مع صحاباتكم مع امهات مع البنات اللي يحبوا لي غاتو. فوالا لي في نقول لكم تهلاو لي فريسانكم وان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله يا ربي يلاقينا في ساعه زينه وفي ساعه حلوه وفي ساعه رائعه جدا ان شاء الله. ونقول لكم تهلاو لي فريسانكم ومع غوسات واحده اخرى مع مينا اي سي غوسات. تشاو تشاو لي في تشاو تشاو لي سوغيت بيزو بيزو.